ሰማያት ቀሪያሞ አሚኩን ሳተው እዚህ ቃል እዚህ ናይ ጎይታ መድሓኒትና ኢየሱስ ክርስቶስ ወንጌላዊ ቅዱስ ዮሐንስ ዝፀሓፎ እዩ። ጸሎቱን በረከት አምላኩን ምስ ኩልና ህዝበ እግዚአብሔር ይሁን። ወንጌል ዮሐንስ ምዕራፍ 21 ካብ ፍቅዲ 15 ክሳብ ፍጻሜ። ምስ በልዑኻ ኢየሱስ ንስሞን ጴጥሮስ ስሞን ወዲዮና ካብዚኣቶም ኣብሊስካ ዶ ተፍቅረኒ ኢኻ በሎ። ንስኻ እዎ ጎይታ ኣነ ከም ዘፍቅረካ ንስኻ ትፈልጥ ኢኻ ኢሉ መለሰሉ። ኢየሱስ ከዓ ሕያው እተያብልዕ በሎ። ካልኣይ ግዜ ስምዖን ወዲዮና ተፍቅረኒ ዲኻ በሎ። ንሱ ድማ እዎ ጎይታ ኣነ ከም ዘፍቅረካ ትፈልጥ ኢኻ በሎ። ንሱ ከዓ ኣባጊዐይ ሓሉ በሎ። ሳልሳይ ግዜ ድማ ስምዖን ወዲዮና ተፍቅረኒ ዲኻ በሎ። ጴጥሮስ ሳልሳይ ግዜ ተፍቅረኒ ዲኻ ስለ ዝበሎ ጉዩ ጎይታይ ንስኻ ኩሉ ትፈልጥ ኢኻ ኣነ ከም ዘፍቅረካ እውን ትፈልጥ ኢኻ በሎ። ኢየሱስ ከዓ ኣባጊዐ ኣብልዕ ንስኻ በፅሒ ከለኻ ባዕልኻ ተዓጢብካ ናብ ዝደለኻዮ ትኸይድ ነበርካ። ምስ ኣረካ ግና ኣእዳውካ ከም ተልዕል እሞ ካልእ ከም ዘዕጥቐካ ናብ ዘይደለኻዮ እውን ከም ዝወስደካ ብሓቂ ብሓቂ እብለካ ኣለኹ በሎ። እዚ ዝበለ ጴጥሮስ ብኸመይ ዝበለ ሞት ንኣምላኽ ከኽብሮ ከም ዘለዎ ምእንቲ ክሕብረሉ እዩ። እዚ ምስ ተዛረበ ከዓ ሰዓበኒ በሎ። ጴጥሮስ ድማ ግልፅ ኢሉ ነቲ ኢየሱስ ዘፍቅሮ ወዲ መዝሙሩ ክስዕብ ከሎ ረኣዮ። ንሱ እቲ ክድረሩ ከለዉ ኣብ ኣፍ ልቢ ኢየሱስ ጽግዕ ኢሉ ጎይታይ ኣሕሊፉ ዝህበካ መን እዩ ዝበሎ እዩ። ሽዑ ጴጥሮስ ንዑ ርእዩ ንኢየሱስ ጎይታይ እዚ ኸ ከመይ ምዃኑ እዩ በሎ። ኢየሱስ ከዓ ክሳዕ ዝመጽእ ክጸንሕ እንተፈተው ኸ እንታይ ገደሰካ ንስኻ ግዳስ ዓብኒ በሎ። ስለዚ እቲ ወዲ መዝሙር እቲ ኣይመውትን እዩ ዝብል ዘረባ ኣብ ማእኸል ኣሕዋት ተሰምዐ። ኢየሱስ ግና ክሳዕ ዝመጽእ ክጸንሕ እንተፈተኹ ኸ እንታይ ገደሰካ እዩ ዝበለ እምበር ኣይመውትን እዩስ ኣይበለን። እዚ ብዛዕባ እዚ ዝመስከረን ዝፀሓፈን እዚ ወዲ መዝሙር እዚ እዩ። እቲ ምስክሩ ሓቂ ምዃኑ ድማ ንሕና ንፈልጥ ኢና። ኢየሱስ ዝገበሮ ግብሪ ድማ ብዙሕ ካልእ ኣሎ። ኩሉ በብሓደ ተፃሒፉ እንተዝኸውንሲ ነቲ ዝተፃሕፈ መፅሓፍቲ ዝኩሉ ዓለም እኳ ኣይመኣኸሎን። ወዲ ኣምላኽ ዝኣምን ናይ ዘለኣለም ህይወት ኣላቶ ቀዳሚኡ
ዘላ ናይ ሃዋርያት ሓንቲ ጉባኤ ዝኾነ ሰላም ሓንቲ ቅዱስ ቤተክርስትያን ካዘክር
እንማልድናለና ማህበርና ዘክርሞ ባርኮ ጸልዮ በኀበ ቤተ ክርስቲያን ቅድስት نمعبرنا بزي مقرات بزي مخلقان قدست النت البارقة قبرنا تقاوغون نمسكا عبو بيت صلوت بيت نتسنا بيت ورقة الدماغ برو نعنا نبارد قاقوانا نحرز ممسون زلالم سناي موالها እግዚአብሔር አብ ናምን ባሕደ ጐይታ ኢየሱስ ክርስቶስ ዓለም ከይተፈጥረ ምስሉ ዝኾነ ወላሂ ዋሕድ ወነአምን ኣብ በረኻ ወላሂ ዋሕድ ወነአምን ካብ ብርሃን ሰረቀ ብርሃን ካብ ሓቀኛ ኣምላክ ሰረቀ ሓቀኛ ኣምላክ ዝተወልደ እምበር ፍጡር ዘይኮነ ብመለኮት ምሳብ ማዕረ ዝኾነ ኩሉ ብኡ ዝኾነ ብዘይብኡ ግን ኣብ ዝምድር ዘሎ ይኹን ወይ ኣብ ሰማይ ዘሎ ምንም ዝተፈጥረ የልዎን መንታና ምንቲ ሰብ ምንቲ ብልሓና ካብ ሰማያት ወረደ መንፈስ ቅዱስ ካብ ቅድስት ድንግል ማርያም ስጋ ለቢሱ ፍጹም ሰብ ኮነ። ሰብ ኮይኑ ድማ ብዘመን ጴንጤናዊ ጲላጦስ ተሰቕለ፣ መከራ መስቀል ተቐበለ፣ ሓመ፣ ሞተ፣ ተቐብረ። ኣብ ቅዱሳት መጻሕፍቲ ከምተጻሕፈ ኣብ ሳልሳይ መዓልቲ ካብ ሙታን ተፈሊሰንሰ ብኽብሪ ናብ ሰማያት ዓረገ፣ ብየማን ኣቦ ተቐመጠ። ከም ብሓድሽ ንሕያዋን ሙታን ክፈርድ ብኽብሪ ክመጽእ እዩ። መንግሥቱ መወዳእታ የብሉን። ጐይታን መሕወይም ዝኾነ ካብ ኣብ ሰረጸ መንፈስ ቅዱስ ነአምን ምስ አብን ወልድን ሰግደሉን ነመስግኖን ንሱ ኣብ ነቢያት ሓዲሩ ዝተናገረ እዩ። ልዕሊ ኩሉን የሐዋርያት ጉባኤ ዝኾነ ብሓንቲ ቅድስት ቤተ ክርስቲያን ነአምን ሓጢአት ንምስስራይ ብሓንቲ ጥምቀት እውን ነአምን ንሰይጣንን ሰራዊትን ኣብሰራለዉ ሓዊ ኸይነድድ ኣብ ልቡ ቂምን በቐልን ኣብ ሓሳባቱ ዝሙትን ካልእን ዘለዋ ይቕረ ኢደ ካብ ስጋዊ ርስሓት ከም ዘንሳኹም ድማ ኣብ ናይ ኩላትኩም ማሕዳን ፅየ ብድፍረትኩም ከይተነሳኹም ኣብ ናይ ጐይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ስጋን ደምን እንተቐረብኩም ኣነ ካብ ሓጢኣትኩም ንፅየ ብድፍረት እንተቐረብኩም ሓጢኣትኩም ኣብ ርእስኹም ይኹን ነዚ ናይ ካህንካ ዘቃለለ ወይ ሰዓኻን ዝተዛረበ ወይ ከዓ ብኽፋታ ውሽጢ ቅድስት ቤተክርስቲያን ዝቆመ ጐይታና ንኣምላኽናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ከም ዘቆጣዖ ኣብ ልዕሊኡ እውን ከም ዘሽካዕለለን ይረዳእ። ኣብ ክንዲ በረኸት መርገም ኣብ ክንዲ ሕገት ሓጢኣት እውን ካብ እግዚኣብሔር ጋር ነበረ ጐይታዬ ኣምላኽ ገባር ስርዓት ዋብ ሰላም በቕረቁ ሕሊናን ቅምንትናት ዝጋብቶ ተናርሓቐለይ በቕሪ ሰላም ዘለዎ ዘመን ሰማይ ናብሮም ዘስመሩኻ ውሳን ኣገልገልታ ፅበሩን ክፈለኒ ካብ ሰማይ ዝወረድካ ሰማይ ምድራን ሰላም ዝገበርካ ንሳያ ምስጋናን ዘላለም ናትካ እሞ ንዓኻ ካብ መስገሉ ንኹሉ ስብሓት ዝገበርካ ንሳ
ምስጋና ይሁን ምድርው ንሰብ ፍቅርን ሰላምን ይሁን አልባዘው ዘባ ንሳውን ሞት ዘይብላ ሰማያዊት ያብ ጎጃና በኢየሱስ ክርስቶስ መንፈስ ቅዱስን ክብርን ስልጣን ጎዘ ተቃሉም ቅዱሳን ዘላለም ዓለም ቅዱስ ዲዮስቆሮስ ደረሶ ናይ ቁርባን ምስጋና ጸሎቱ በረከት አምላኩን ምስ ጉጻ አቦና አቡነ ጴጥሮስን ምስ ኩሎም ጳጳሳትናን ምስ ኩልና ህዝበ ክርስቲያን ይኹን ናገርና ኤርትራ ከምኡ ናገር አሜሪካ ብረድኤት ዘላለም ዓለም ይሓልወልና أجرنا نقول العالم سلام حرة وردنا أو زعلم زعرف عوالنا بطلنا بيهولهم سواتي ارترى نوسو قروا ولدميكا ولا تمدهن أجره وتمنست سماء وأرسلنا يسوع كريستوس فتارينا بلدتك بجوهنا استدرانا نقول العالم سلام حرة وردنا استدرانا يسحمنا أو نزول سميان وكلنا أو نزول سميان كلنا
كل
كلهم تقبل الله آمين نتجنغ السنة كلها حقوس آمين نزل معصية نزل تأسوا سدة الأمر كان نزلوا بمهري المجزات تتعاذوا أملانا بمحرتك أدحمنا آمين وما مرنا يذكر السنة بخا ونزل ليلو قذيه كذكرهم نزعزرنا كلهم أب سمياوي المنقص ذكر آمين نعين حياتنا بارها ذكرني آمين أو قيت أهل حرس خابر أو قيت أهل حرس خابر نزل هذا محل ومن عبي من أمين آمين ሰማይ ይስማ ምድሩን ጽልት በል መሰረታት ሕዝውን ይደንግጹ بقعد ملالسة كم سدرة ببنش تعبي عبسالة صعمة تعبي برانو ستنك እግዚኦ
عصيت مسكر أورد وقف تاكن سوق عدش مغفر قبر أبزال زيت مع دوامود عند بلي تنسى نابدي لك مزامرتو تأكيب مولوز نورو عدو أبصر سيوان قادر عين بار وعمات الزمان يبدأ رقل بكسي ناي آب دزبات تصبي العزوزم أب حمسا عندي منفس قدس كمانا مدعو سرد اللهم بناي كله أقرأ قاقواتاتو انتظار ربو نمزة بستهزن نمزة سوازون كما دوم تقدس منفس كاسل ناي ودامران نم يسكسو سكادم قبرون زلالم علم سكايس بلع دمي ونسدم سايك نبري عنهم سوق نبري كام تزارب كام آمين ለዘዚአከ
كل عام سماي وتعالى نعازت ريم እግዚአብሔር تعالى نعاز صلوها موت يفضو كاب صحيح كاب كل نبرت واقف تدمر نسبرانا تناصصرت كقدامي خوينا تركب ابرغان كنا كل تحدث بتولدونا نفسك معاله نساء كبر حق تبلت كل خبري اي مازازناني مخرج تزازنا دايو صنعتنا امرونا دايو نغزات باي نفسو حالاتهم بقى صدقي صعبو عبيد باي غبرو مقان تبارس من سماء ورزو نزبط رواد بكر نزحل وات حلو نعاز دل يغامو كسي رحمو أبعاد الناس تحدر نزبط رواد ريت من تغطوا من مزاكم تمدد لاغد ملين بأسر سسكت ملالس تنقلو زبلت نسو يفتا تنقلو زمرمر نسو مقرد آغنعن نسو نيايكو فتاوين نسرائيل كدس نهاو بدحر زيام مدر درائير تمسوون تملالسن إنه غزال إسا بيت عنس شوات عينو لقا قمت سبحت حردت ناي غزال إسا ويني أبقن أزللت ما داونا سنادت عقل قلتا بنوح سبكت بنتهت زي كلو نابعي لبتس النابلت الآخر انتم عمروز قولوا لهم كا حبستي قلعو ويني وزدهي دون قرنا حقيقكم به ونمر نابلت سوعد فالزا
ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ ክርስቶስ እግዚኦ መሐረነ سقايا
ስንብራስ አርጽሕናይና ገለሰናይ ግብሪ የብልናን እንደሆነ ንዓና ብምፍጣርካን ምእንቲ ምድሓና ሰብ ስለ ዝኾንካን ምእንቲ ክቡር መስቀልካን መሕወይ ዝኾነ ሞትካን ኣብሳብ ዘይትመዓልቲ ምትዛኻን ኦ ጎይታ ካብ ኩሉ ደልን መርገብን ካብ ኩሉ ሓጢኣት ረኽስትን ከተንፅሓና ንልምነካን ንምሕፀናካን ኣሉና ነዚ ስጋኻን ደምካን ምስተቐበልና ንመውቀስን ንመብረድን ኣይኹነና መዓረና ዳ ይቕረበለልና ኦ ህይወት ዓለምኩ ስሬት ሓጢኣትናን ድሕነት ነብስናን ኣበልና ክልተ ወገን ድንግል ዝኾነ ወላድካ ብናይ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ልማኖን ብናይ ዮሃንስ መጥምቅ ልማኖን ብጸሎት ኩሎም ቅዱሳን መላእኽትን ብኩሎም ሰናይ ተጋደልቲ ሰማዕታትን ጻድቃን ዘለዓለም ዓለም Amin. ጸሎተ እግዝእትነ ማርያም ድንግል ወላዲተ አምላክ አቤንስ እግዚአብሔር ምድገም ኩላና لا تولد ሰላም ሰላም ለመንጋና ያጀ ማጽናን ወዳድ መልግ በማርያም ናለም አለም ዋዲ በሰላም ተማጽናችን
ስጋው ወነብዞ ማርያም ወላዲተ አምላክ ማርያም እንመለስ ዛበሩባ በእውነት አግሮ ክሎች ሚስቴር ተብላለች። ሰላም ለክሙ ጻድቃ ይወርድ መስገዶ ላይለ ጻድቃነ ዛቲ
راي قرآن الإسلامية كم يحذركم كم يويلكم كم يكرفيكم سنة يدل الباريز ونزيا رامنا كوازنا بعلم نوازنا بعلم زخبرنا نستمسكنا لهون زيا رامنا تو عقبنا ساعة زي كنسنا سبقنا سنحنا لما كم أنا أبرز عالم زيادة كناس بحكي زيارة أملاك قدس الفقار بغينو نبيتو مسينا إتوم بسألقاز تعدلنا سقام دومو كنقرب انت إتوم زي بقى أو زي بقى عنا لما زيارة أملاك
قالوا سمعنا المجرز فقده كبر مسكان معيقنا بعد لما عندي كلنا فريقنا يوم من هلو زمزل له حمص طيب ها زمزل له حمص طيب أرجع ما كنا معتي زوج كابتن ساي 4 معت كابتن ساي وأرجع زوج زيابير فادو يقول حمص كنا قدسينا مالك قداسي لنا حمص معتي توم نغير بحكي مسينا كنقدس توصري مساغله كنعصوينا هم كل جزء نقبره مالتي تزي كنا غير ابو حلو انتخبه تسالينا من كيد مالتي هنا تزي قالنا حامس معتن وهي قداسي خمساده قدس بيت كريستياننا تسوعنا الله ما لو ما عندي استنبلنا وجه نتاي يردينا أونجل يوحنس عرب إسرائيل كل تنزلوا زلما بزعبا إنتايني رندينا ويتعامل عنا يسوع كريستوس ن هاوريا لك هاوريا زغنا قدس بطرس استناغرو قالي قبل الزيابير نوك نرينا نعيش زارب عندنا نعود ما سمع زمن لبنا عدل الزيار الله أونجل يوحنس عرب إسرائيل كل تنكفردي 15 شيء السنتايبل مسؤول عقا يسوع نسمون بطرس سمون وديونا تفكرن لها سمون وديونا تفكرنينه نعيسي تفتون لها بحكي تفتون لها كابزياتكم أبليسكا نعي تفتون لها إلو زيابير أملاك ويتانا مرحلنا يسوع كريستوس نهارا قدس بطرس تمزحاتو النرئ مالتي هارا قدس بطرس إذا حتى زمعاسي مسيم دينا زيابير أملاك ويتانا مرحلنا يسوع كريستوس دحر تنسائي زعلك وعنكم زبلنا يوم هاد تنسائي سكع عرقت زلو 4 معتين أبز 4 معتين زغل سرعاتنا بيت كريستياننا إلنا نقول صو زو شيلانات إلنا نقول صو بمولو ويدا عمل عنا يسوع كريستوس دستمهارو نهاورات زنقرم زو شيلان سلسلو شيلانات النبلو شيلان مالت بجز طيب كيران مالت كيران كنتاي مالت يمتايلنا ناي بولي كيران نيرو ميزو بولي كيران نبل حقش كيران نبل نت مسحاب مالتي ناي بولي ابولي انت عينت كيران نيرو انتايلنا بزح عينت كيرانات نيريو ادي زعابي كيران غنا نا ادم ساعت وليو سلمانتايو كيران كبال كل مجمرا انتاي انتايلنا امونغو خلته وغن زغبر وعل مالتي قال ترجم يقولون أمونغو خلته تايس كبر وعل ويدما مرلدا ندحر بحجي زغبرو ويكا خون زلو نجر مالتي እግዚአብሔር አምላክ ንጉዛት ቅዱሳን እግዚአብሔር እንዳይገርሎም ይካናድሎም እትዛዓበየ ዘቀዲምና ዝገለጽናየ ግን ንአዳም ዝኣተዎ ኺዳን እቲ ኺዳን እንታይ ዝብል ነይሩ እዩ ካብ ጓልጓልካ ተወሊደ ኣብ 5 መዓልቲ በርቃን ተድሕነካ እየ አዳም መጀመርያ እንታይ ይፅዒሩ እንተይልና ምስ ወደቐ ብምክንያት ዲያብሎስ ንሄዋን ድማ ንኣዳም ምስስሓሰቶ ደቂ ሰባት ምስ ደኸሙ ወይ ድማ ምስ ወደቑ ከምቲ ኣብ መጀመርታ ምዕራፋት ናይ ዘፍጥረት ዘሎ እነንብቦ ማለት እዩ ብፀጋ ካብ እግዚኣብሔር ምስ ደኸዩ ብፀጋ ካብ እግዚኣብሔር ምስ ጠፍኡ እንታይ ኮይኖም እንተይልና ኣዳምን ሄዋንን ቅድሚኡ ጥርሖም ከም ዝነበሩ ዘይፈልጡ ዝነበሩ ጥርሖም ከም ዝነበሩ ፈለጡ ፀጋ ካብኦም ተገፊፉ ምስ ከደ እግዚኣብሔር ኣምላክ ካብኦም ምስ ረሓቐ እግዚአብሔር ካብኦም ትመንፈስ እግዚአብሔር ካብኦም ምስ ከደ እንታይ ኮይኖም ጥርሖም ከም ዝኾኑ ፈለጡ ማለት እዩ ኩሉ ግዜ እግዚአብሔር ኣምላክ መዓስ እዩ ዝመፅእ ኢሎም ተሃንጥዮም ዝፅበይዎ ዝነበሩ ካብ እግዚአብሔር ኣምላክ ተሕብኡ ጀመሩ ማለት እዩ እግዚአብሔር ኣምላክ እንታይ ኢልዎም አዳም አብያ ኣለኻ ኢሎ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ተንቢብናዮ አዳም አብያ ኣለኻ ኢሎ ካብታ ኣይትላዕ ዝበልኩኻ እፅ በሊዕኻ ዲኻ እግዚአብሔር አምላክ ዘይፈልጥ ኮይና አይኮነን እንታይ ኢላ ብሓቂ ብቃሉ ንኽዛረብ አዳም ብቃሉ ንኽምስክር እዩ ኣብ ወንጌል ኩሉ ግዜ ነንብቦ ነገር ኣሎ እንታይ እንተይልና እግዚአብሔር አምላክ ወይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ኣብዚ ምድሪ እዚ ክመፅእ ከሎ እንታይ ዝገብሮም ነይሩ ነቶም
نطم سبات كحويهم ويلما حوين زدليو قدم ناطم فقالي حتى نير مزو أملاك ندير أقوله عينو عور دار أقوله كتحاول تدلل خا ويلما أنت يا خاطر تدلل دابلي لحتى نيرو صوب ما كرئ بلو تقوس بلو كم زندابلو يحتى نيرو ويلما ولا صوم تري حتى تو سبات ما أكون دوم يمال دنيرو ada akan duala apa akan dua duduma yang malam niru oh kita ham sekebaran dah boleh hatu niru malam bezeh hatu na tom gerak jaram la kai bu som niru na adam dema dah pada taholo oh adam abi Allah khairu sawu'u abi Allah khairu min sawu'u adam ka tahabi niru malam tahabi niru entah ko ini tahabi dena sawu hawu selestakaf amma ጨረሻ jaram la alkilan zaado amma sabu falilna እንታይ ሊዮ አዲሎም ቃል ኪዳን አተወሎም ማለት ኪዳን ምስኦም ዝተኣታተወ እንታይ ነይሩ እንተኢልና ካብ ጓልጓልካ ተወሊደ ብሓሙሽተ መዓልቲ መርዓን እንታይ ክገብረካ ከልክነካ ቃሉ ዝተዛረቦ ዘይሕሱ እግዚኣብሔር ኣምላክ ኪዳኑ ዘይጠልም እግዚኣብሔር ኣምላክ ድማ መፂኡ ካብ ኣዴና ቅድስት ድንግል ማርያም ካብ ስጋ ስጋ ካብ ነፍሳ ነፍሳ ወሲዱ ንዓነ ኣድሓነና ኣብ መስቀል ተሸንጊሩ ድሕንና ብትንሳኤ ድማ ተስፋ ዘላለማዊ ህይወት ይልና ማለት ነው ድሕሪ ትንሳኤ ዝነበረ ጊዜ ማለት እዩ ከምዚ ዝሓለፈ ሰናብቲ ዘንበብናዮ ዝረኣናዮ ዘሎ ጊዜ እግዚኣብሔር ኣምላክ ንሃዋርያት እንታይ ዝገብሮም ነይሩ እንተኢልና ይምህሮም ነይሩ ትምህርቲ ይምህሮም ነይሩ ወይ ድማ ብድሕሪ ሕጂ ክገብርዎ ዘለዎ ናይ ሓድሽ ኪዳን ስርዓት ይምህሮም ነይሩ ማለት እዩ ናይ ሓድሽ ኪዳን ስርዓት ይምህሮም ነይሩ እዚ ሕጂ ኪዳን ኢልና ኩላትኩም ተጠዊልኩም ትሰምዕዎ ኣለኩም ጸሎት እዩ ጸሎተ ኪዳን ቆቢልካ እንዳበልና ንወቅሰኩም ወይ ድማ ንዛረበኩም ኪዳን ባዕሉ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ዝመሃሮም ትምህርቲ እዩ ክንጅምር ከለና እንታይ ኢና ንብል ቅዱስ ቅዱስ ዝብል ቅድሚ ንዑ ምባልና እንታይ ኢና ንብል መጽሓፈ ኪዳን ዘነገሮሙ ዚነ ወአምላክነ ወመድኃኒነ ኢየሱስ ክርስቶስ እምቅድመ ዕርገቱ ዝተሰማይ ወምድረ ትንሣኤሁ ቅድሚ ምዕራጉ ድሕሪ ምትስኡ ንሃዋርያት ዝነገሮም እዩ እዚ እንዳበለይት ካህን እውጅ ሽዑ እንታይ ይብል ቅዱስ ሰለስተ ጊዜ ቅዱስ እዚ ቅዱስ ኢሉ ይጅምር እሞ ኣንሕና ከዓ ንስዕቦ ማለት እዩ ቅዱስ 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 እንዳበልና ንስዕብ ነቲ ካህን ማለት እዩ ህዝቢ ድማ ስለዚ እንታይ ክብለለ እዚ ኪዳን እዚ እዚ ናይ ሓድሽ ኪዳን ስርዓት ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንሃዋርያት ዝመሃሮም እዩ ኣብ ሓደ መዓልቲ ድማ እዚ ወንጌል ሎመዓልቲ ዝንበበልና ዘሎ ማለት እዩ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ንሃዋርያ ቅዱስ ጴጥሮስ እንታይ ኢሉ ይሓቶ ካብተን 40 መዓልቲ ሓንቲ መዓልቲ ማለት እዩ መጀመርያ ቅድሚኡ ኩሎም ሃዋርያት ኮይኖም በሊዖም ሰኬም እዮም ምስ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ መዓልታው ንዕኦም እንዳተገለጸሎም እዩ ንኣርባዓ መዓልቲ ጸኒሑ ማለት እዩ ጎይታና መድሓኒና ካብተን ሓደ መዓልቲ እንታይ ኢልዎ እግዚአብሔር አምላክ ቅዱስ ጴጥሮስ እንታይ ኢልዎ ስምዖን ወዲ ዮና ካብዚኦም ኣብዚ ዘለው ስኒ ብሕልፍ ዝበለ ንዓይሲ ተፍቅረኒ ዲኻ ትፈትወኒ ዲኻ ኢሉ ሓቲትዎ እሱ ድማ እንታይ ኢሉ መሊሱሉ ማለት እዩ እወ ጎይታ ኣነ ከም ዘፍቅረካ ኣነ ከም ዝፈትወካ እስኻ ከማን ባዕልኻ ትፈልጥ ኢኻ ኢሉ ራእዩ እምነት ናይ ሃዋርያት ንሪኦ ዘለና ትምህርቲ ናይ ሃዋርያት ንፈልጦ ኣለና ብሓቂ ኣንሕና ልክዕ ከም ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ እግዚኣብሔር ኣምላክ ሕጂ እውን እንታይ ኢሉ ይንሓተና ንዓና ንኩላትና ማለት እዩ ኩስቶ እስኻ ብሽምኩም ማለት እዩ እግዚኣብሔር ኣምላክ በዚ ዕለት እዚ እንታይ ኢሉ ይንሓተና ንዓና ማለት እዩ ብሓቂ ንዓይ ተፍቅሩኒ ዲኹም ንዓይሲ ተፍቅሩኒ ዲኹም ኢሉ ይንሓተና ማለት እዩ ልክዕ ከምቲ ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ ዝበሎ ንሕና ክንምልስ ዓቕሚ ኣለና ዲ ሓይል ኣለና ዲ ብሓቂ ንሕና ንእግዚኣብሔር ኣምላክ ንስዕቦ ዲና ናብ እግዚአብሔር አምላክና ንጥምት ዲና ሃዋርያ ቅዱስ ጴጥሮስ ከይተጠራጠረ እንታይ ኢልዎ ብሓቂ ብልቡ ድማ ኩሉ ልቡ ኩሉ ሁለንተናኡ ምስ እግዚአብሔር አምላኩ ስለ ዝኾነ እንታይ ኢልዎ ኦ ጎይታ ኣነ ካብኦም ኣብሊፀ ከም ዝፈትወካ ስኒ ባዕልኻ እንታይ ትኸውን ኢኻ ባዕልኻ ትፈልጥ ኢኻ እግዚአብሔር አምላክ ኩሉ ልብን ኩላሊትን ዝምርምር
እሱ ሐዋርያው ቅዱስ ጴጥሮስን እዚ ነገር እዚ አጸቢቁ ፈልጥ እዩ ወይዳ መድሓና ኢየሱስ ክርስቶስ ድማ ሐዋርያው ቅዱስ ጴጥሮስ ንዑ ከም ዘፍቅር ንዑ ከም ዝፈቱ አጸቢቁ ይፈልጥ እዩ እንታይ ዳይ ዝተጻሕፈ ዘሎ እንታይ ዳይ እዚ ነገር ዝተነገርና ዘሎ እንተይልና ንዓና ንትምህርትና ንኻልእ ሰብ ኣይኮነን ሕጂ ከምኡ ምስ በሎ ባዕልካ እስኻ ወጎይታ ኣነ ከም ዘፍቅረካ ንስኻ ትፈልጥ ኢኻ ኢሉ ምስ መለሰሉ ኢየሱስ ከዓ እያውንተይ ኣብለ እዚ እንታይ እዩ ትእዛዝ ይኮነን ትእዛዝ እዩ እንታይ ግበር ኢሎ እሞ ተፍቅረኒ እንተኾንካ እንታይ ግበር እያውንተይ ኣብለ እያውንተይ ማለት እንታይ ማለት እዩ እያውንተይ እንታይ ማለት እዩ ቃል በቃሉ ኸ እየት ማለት እንታይ ማለት እዩ በቂዕ ኮይና ስሊ ንእሽተይ በቂዕ ዓምስ እየት ስለዚ እንታይ ኢልዎ ማለት እዩ እያውንተይ ኣብለ ኣብቲ ትርጓሜኡ ክንመፅእ ኢና ክባር እግዚኣብሔር ኣቦታትና ዝምሩና ትምህርቲ ዓሚቕ እዩ እዚ ንነፍሲ ወከፍና ዝምልከት እዩ በብደረጅኡ ማለት እዩ ከምኡ ምስ በሎ ካልኣይ ግዜ ድማ ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ካልኣይ ግዜ ድማ እንታይ ኢሎም ስምዖን ወዲ ዮና ታፈቅረኒኑ ኣንታ ስምዖን ወዲ ዮና ንዓይሲ ትፈትወኒ ዲኻ ብሓቂ ትፈትወኒ ዲኻ ኢሉ ከም ዝሓተቶሞ ሽዑ ድማ መሊስ እዎ ጎይታ ኣነ ከም ዘፍቅረካ ትፈልጥ ኢኻ በሎ ንስኻ ኣባጊዐይ ሓሉ ሕጂ ድማ እንታይ ኢልዎ ማለት እዩ መጀመርያ እንታይ ኢልዎ ነይሩ በጊዐይ ኢልዎ እዚ እያውንተይ ሓሉ ኢልዎ ካልኣይ እንታይ ኢልዎ መሓሰይ ሓሉ እዩ ዝብል ኣብዚ ትርጓሜ ናይ ቅዱስ ቤተክርስትያን መሓሰይ ሓሉ እዩ ዝብል እቲ ካልኣይ ከ እቲ ሳልሳይ ከዓ እንታይ ኢሉ ክንሰምዖ ኢና ሕጂ ጴጥሮስ ሳልሳይ ግዜ ፍቅዲ 17 እንታይ ኢሉ ሳልሳይ ግዜ ድማ ስምዖን ወዲ ዮና ተፍቅረኒ ዲኻ ኢሉ ሓተቶ ጴጥሮስ ሳልሳይ ግዜ ተፍቅረኒ ዲኻ ስለ ዝበሎ ጉይኡ ብሓቂ ጉይኡ ጎይታይ ንስኻ ኩሉ ትፈልጥ ኢኻ ኣነ ከም ዘፍቅረካ እውን ትፈልጥ ኢኻ በሎ ኢየሱስ ከዓ ኣባጊዐይ ኣብለ ኢሉ ትሪኦ ኣለኹም እቲ ናይ እግዚኣብሔር ነገር ብጣዕሚ ዘደንቕ እዩ ብጣዕሚ ቅድሚ ዝኾነ ነገር እግዚኣብሔር ኣምላክ ቅዱስ ጴጥሮስ ንዑ ከም ዘፍቅሮ ፈልጥ እዩ ፈልጥ እንዳሃለወ ከሎ መጀመርያ ይሓቶ ኣሎ ክሓቶ ከሎ ድማ ክንደይ ግዜ ሓቲትዎ ክንደይ ግዜ ሓቲትዎ ሰለስተ ግዜ ሓቲትዎ እዚ ብዙሕ ትርጓሜ ዘለዎ ካብቲ ሓደ ግን ተቐንዲ ነገሩ ግና እንታይ ይመስለኩም ዝኾነ ትንቢት ድዩ ዝኾነ ምልክት ድዩ ካብ እግዚኣብሔር ምዃኑን ዘይምዃኑን ክፍለጥ እንተኮይኑ እንታይ ክኸውን ኣለዎ ሰለስተ ግዜ ወይ ድማ እንተወሓደ ድማ ክልተ ግዜ ክግለፅ ክኽእል ኣለዎ ኣቦታትና ከምኡ ኢሎም ዝምሩና ገሊኦም ሰባት እንታይ ገብሩ እዮም ንዓይ ተገሊፅለዩ ንዓይ ተረኣዩኒ ኢሎም ሓንሳብ ብምትሃት ድዩ ዲያብሎስ ዲ ካልእ ድዩ ንኸደናግር ዘርኣዮም ሰባት ብዙሓት ንሰምዕ ኣለና ኣነ ማርያም እየ ኣነ ኢየሱስ እየ ኣነ ገለ እየ ዝብሉ ቁፅሪ ዘይብሎም እዮም መፅኦም ዘሎ ብዝዓለም ክንፈልጥ ዘለና ማለት እዚ ድማ መን እዩ ዘዳናግሮም እንተኢልና ብምትሃት ራእይ ኣርኢና ገሊፅልና ምሂርና ከምዚ ቢልና ሓደ ብሓቂ ብቐዳማይ ሓንቲ ስብከት ዝሰምዕ ነይረስኒ ናይ ኢትዮጵያ ዓብ ኣቦ እዮም እምህሩ ነይሮም መምህር ናይ ሓዲሳት መምህር እዮም እንታይ ኢሎም እምህሩ ነይሮም ስኒ ዝገረመኒ ማለት እዩ እዞም ብሓቂ እቲ ኣሰር ናይ ቅዱሳን ኣቦታትና እስካዕ ሕጂ ከም ዘሎስ ብጣዕሚ ዝገርመካ እዩ ማለት እዩ ሕጂ እንታይ ኢሎም እምህሩ ነይሮም ስኒ እቲ ዝገርመና ኣብዚ እዋን እዚ ሲኢሎም እቶም ኣቦ ማለት እዩ ዝገርመና ንዕናዓቐን ዝገርመና ኣብዚ እዋን እዚ ሲኢሎም ኣብ ሓደ ኢሎም ዘረባ ናይ ዲያብሎስ ዘረባ ናይ መናፍስቲ ብካሴት ገይሮም ዝሸጡ ሰባት መፅኦም ኣለዉ ልክዕ ከምዚ ንሪኦ ዘለና ተለፋለፍ ከምዚ ግበር እናበሉ እቲ ዲያብሎስ ደዲ ተዛረበ ቀዲሖም ንዓለም ሙሉእ ደስምዑ መፅኦምን ኣለዉ ኢሎም ሓደ ነገር ካልኣይ ከዓ ኢሎም ኣብቲ ከላፋልፍዎም ከለዉ ስኒ ብሽም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኢሎም እቲ ዲያብሎስ ሱቕብል ሚሰ ካልኣይ ግዜ ድማ ብሽም ኣዴና ቅድስቲ ድንግል ማርያም ይብል እቲ ዲያብሎስ ከዓ ሱቕብል ሳልሳይ ግዜ ብሽም ኣባ ክርስቶ ክብሎ ከሎ ይላፋለፍ እዚስ ብሓቂ ክኸውን
دو يخيل إلهم حتى تمامكم شيء نعم بخصوصني كم يقول تعمل حنان يسوع كريستوس بلد خيليو شيء نعم بخصوص كم يدينا قدسنا الماريام شو بلد خيليو إذا حتى دلوقتي زلص ديابلوس ديو خون كخيليو إذا تمرتهم تفضلوا ديهم من دعوة ليهم زمرون يرم تمامكم هذا تزاجرنا كمان بحكي نزي استوعلوا بزح نجار مالك أستنتينو بدنا قال إخزيابير بدنا إخزيابير منفس ديريو كم ترى نجار حلفو يخيلو إذا ما بوزيهم جنا بمنفس إخزيابير سلزريو بمنفس إخزيابير بما سلزمر مروه أنت كم جيرو مالتي كم جيرو معنا وأنتم مرتين قدي تقول فلنا له حكي بحكي تزاجرنا نجار تايو بدنا إخزيابير كل إخزياب خوف كله سلست إخزياب ويد مانده وحده خبط إخزياب تجمع له نعم نذكر نقرأكم القدام مصحف صاموئيل تصحيح زلو كم معرف حدا جميرنا تاريخ ناي صاموئيل انت بيبنايا مالتي قدام مصحف صاموئيل ناي صاموئيل انت الانسان نتقولوا نبيت كريستيان توفي مالتي نبيت مقدس توفي إذا نبي إخزيابير إذا قدوس سبزين بإنسان نقوله على كاهن نبيت مقدس دم حضر وزنورو من يوم دينا في زمنتي إيليز بار كاهن يرو تي إيلي كاهن أب زمنتي نجستاس سبزينا ورو تي إيلي كاهن يرو كاهني أتحد بتحد وجل كان كاهن يرو مالتي مسفني يرو مسفن مالت خن نبوس نورو مالت كلهم إسرائيل سمعت يوم سعويهم بفرودون يرو ددانين يرو كده سواد تبعيسو ويجبر ليو كله ليو نبي يزمت سنيرو نب كاهني إيلي يزمت سنيرو كل نجار إذا قلت أجاكل كاهن إيلي مصدوق وهاي مصنعه زيادة كارثة أتسيو من أتسيو مالتي نتبه إنسان نتو نبيت مقدس استوى نبي ساميل نبيت مقدس آتي مالتي نبيت مقدس آتيو على بيت المقدس يدرك سنيرو كلهم ولا إيلون كدربن أبيت مقدس يمزق سنيرو شعوب رئيس بحث أبي نبرئيس بدنا تتعرف ننبوه بحكي قدام ساميل إذا دمركم زلوا كم جمرة معرفة ننبوه بتعم مساتين هوتنا ومهاري مالتي قد نبي إخزيابير ساميل بهزار نتقوله أفبيت مقدس دكيس قوله أفتوانتي تقلال إذا رأي بحال أير النيرو إخزيابير كابون برشيبين نيرو فكتهم دكي إيلي تم كانت دنورو دكي إيلي مالتي نيعومو نتمسوات إخزيابير نيعومو قالوا حما نجر رقص نجر بيت مقدس قوم رسول الجمهور مالتي سلازي قالوا إخزيابير أملاك مسرحة نزل إنسان نبي إخزيابير قرا إخزيابير أملاك تقلصلو أسو إنسان زبطة نجر يقولون مجمرها زبطة نجر يقول إخزيابير برأي تقلصلو قالوا إيلي تسوعه ندعم صلوا نبي إيلي غيما إخزيابير تسوعه قالوا هو أبوي تسوي خان نبي خان قالوا لنا نبي إيلي غيم نو أنا أسوعه خان كيد القسم له حالي زي مالته قال جزء عن جابر يسوع نزنبي نزهز عن نبي ما شعوب السؤال إيل يسوع مسيلو خيلو بكيسين يرو كيلو ني إيل خاخم له ماله سوي عندي خبوي له نو أي سوع خانانا شعوب إيل ترديو تقدم جابر عملك زغلة صلوا زنبر جابر عملك مخانو فليتون تايلو نو أنا أي سوع خان كيد دقس زغانا نجار متصوع أخباركن باريا يسمع اللهم هزارة ولا جابر أملاك مخالف فريت الله كابو خمسة حقهم فريت الله نتنسان نبي جابر سامي الجران ده يقول الله مالتي جابر ده قال سلم دحين الله يدلكم دلهم سال جزء تصوع مالتي سال جزء جابر أملاك ناي جابر نجار كم زمخانو قال تاريخون ناي سامسون مانوه أبون سامسون هم كملك إدي مناك إخزيابير كل جزء تملالي سوكم زرعيون فلتينا مالتي مسافة تسعيفنا الله سلازم سوكنا سلست جزء جابر عملا ويتامر حنا يسوس برأي أيكون انتظار وزلنا على مس بيتروس مسقام بالعساتيو مسوال العدم ما يدبل مسوال العدم ما ويتامر حنا يسوس كرسوسيو دحات وزلنا مسوال العقاب إلى مسوال العدم حرة السعي مسوال العيز بدل بقى هذه برأي أيكون
زي قدام الحنان يسوع كريستوس تزاروا ولا هم كان تقولنا ثلاثة جزء حديثه مالته حالة مسكر نعابل نعول نعمل بس قدسن ولا بس قدس كنا بالقولنا فقالهم حالة سلزغنا فقالهم حالة سلزغنا نادي راح يكون نعابل نعمل بس قدسن فقاليو إذا زلوا خلاص زلوا ناي ثلاثة سمرة زلوا ينخبل إجابة رحمة قدام الحنان يسوع ثلاثة جزء نهارا بس بيتروس تزاروا مالته سلازي عبد المجمريا ياوتي محاسئي أباقي كل كله ثلاثة جزء تزارب كله قدام الحنان يسوع كان نمن ينتهينا نشعو جزء تلبيت كل جزء سره ويلما أجزاء نقدر كل جزء سره نجزي في الصليب مدما نقول له دما نحلف نقري نشعو جزء نمن بسلس تخفيلهم انتهينا نطميت عشرام بيت السبيل من سلس تخفيلهم ولنا قطعتنا طيب عسر تقطعورات ديرو مش عسر تقطعورات ديرو مش بالحريو من بالحريو 7 قدنا بدأت نيرو 36 قدسات الاستخانية حجي قدي جروب يمنيرو مالتي سلسة جروب قل حادة سدرا يمتوى إلى مسوع نيرو زميتن 27 ويتعمل عنا يسوع كريستوس أبزوا على زوعلو أبز حضروا زنورو سدرالية زبالو 120 بيتسب زبالو أقول على مراب حالة تصحيفه مالو اليوم 120 بيتسب زبالو بسلسة 13 10 قطعة 7 قطعة رديت 13 ساعة نستي نهارك بس بيتروس قبل عليه كلهم زيهم تاجر وين شيء مو ماله حلو نزيهم حلو نعياوتي نمحاسي نباقي حلو إبلو قبل عليه دوم هوارا تاجر مالتي قبل عليه هوارات أبديتن ساعة نستن تاجر مالتي شو ما قولنا أزي نجزي يقوم ولا حريقنا ببدرجو لنا قطعنا هذا سر أبقى ستقولنا أبناء كانت اللو حلو زلوا لك خما باقي حلو زلوا كانت اللو تحدي مثال كاو حالف دما كاقانا دما بتحت دما مؤمنان اللو مؤمنان ك عبيتن عاشتن مؤمنان اللو هزاناتن عبيتن مؤمنان اللو أبسلست مؤمنان كبار والله أبتدي مقول مالتي عبيتن عاشتن كنبر كبار قلنا إذا بوجه تنبدلوا دما كلهم كانت دما أب حد مقيلو سلسة جزء بخمس جيرو حلاف النتهاو حجي حد باتراري الشيم كله بيكون سيد كريستيانا نبقى قاسا ويلما نغانا ويلما نمنا تراي يكون نحكي تراي يكون الشيم نقول له أبو خوني الشيم أباس هو كله أباس كبار كله تايم تينا ويلما لك أباس كبار كله تايم نحد حاجة سكري نابنا أبزي نحن زلوا سارعة نأمريكا كندا حدا حاجة سكري زلنا بس حدا حاجة سكر بقى أباس يزم حدا كم حكمي لكرسان بقى حدا سلازي بس أبونا يقول لي ناي كهان راح يكون ناي عبيتنا لا راح يكون ناي ناشو هزانات من سيا من كهانونا يكون إذا أبونا يكون ناي كلهم يبوا مالته أنا كنت سأقول ما بزمن كأزي تشيل كأولنا على تحت نور كلنا منا نور كلنا دما ببع عقمنا تعلمنا مالته ببدرجانا تعلمنا حلفنا نايزغونا نجر أبو النغونا ويلما حلو استبعنا نحلو ولا ما قدرنا حجانا ندولي ده أنا مكانا يقولون أنا حجي أنا أبيك شمس على نفسي إحنا نعاقب أنت يقومنا أنت يقومنا كبار إخزيابير مالدي إخزيابير إخزيابير بزفقدو سخما باقينا إحنا دما قاصوتنا مالدي سخما باقينا إحنا قاصوتنا سلازي بزمن الكنس خير كله بانا درجة ور كله تحت ورينا انتقلنا منا درجة ورينا لما أنا أبو توينا ويلما أدل توينا ويلما حاول توينا حافظ توينا بزي قدس مالت بدرجانا نحلو موقاسة عندنا أحد السرابين توينا عندنا أبنا أبو توينا ويلما أدل توينا نطم مساعد الله كتحلوهم تعزيزة
نمنتاي كما جرات حلو من از جمريا ولد كوها كله نايمني ولد انتاي زبل هي እግዚአብሔር زبل هي እግዚአብሔር انتاي لكاس تحت قبر يعني هي እግዚአብሔር انتاي لكا نمنتاي لكا انتاينا ناخذ حلو وناخذ عقبه ማለት بو كتصدق انت دخلتها بو تخنن تخدها بتولد دما كتصدق تخدها مغليتك معباي يبحال زي كل بزوح زي تماهرنا لنا مغليت انتاي مغليت بعد حمشته بعد كلته بعد حدا زتوهابو نيرو مغليت ميزو بعد حمشته مغليت نيرو بعد كلته مغليت نيرو بعد حدا مغليت اسمع انتاي جلزه تقويتهم جلزه يبوم هي يبوم كم زلملو زلنا حجين ولاد يبوم نعي حجي كم كشاطا مالس سخون نعي ولاد يوم ميزو سخون نعي اواقعيهم مالس صوتوا هيكون لهم انا اباكم انت خسيره من يزحتت انت الى بدرجه انا حتى مالت كم قال انا ينقر بس مو اتصل انا አይደለም የምጸማት خير انت يلوغا انا خاو እንደحرታ ያቆኝ ማለት انا አይحتتني እስከ መጨረሻ ግና ሳማዓ ሲና ጉስጉስ ዘለን እንተ ይለ እንተ ይቁምኒ እስከ መጨረሻ እስከ አታትን ባስ ተሐደፍ ማለት እስከ አታ خمس مدرس كاو زحلف كمان كاهن انتاي يزغبر انتينا ولا تطباس مسحلفت تغاغي حيتقول دابل انتاي يزغبر صلوت يتغبر بسغاولا انت تبلي بمنفسام سنا سلازلو تا نفس دما هياو سلازونه كاهن انتاي يزغبر مهارا دابل صلوت يغبر من انت نفسي عادون يشتغل ولا علمو فلان كبل تصنحان امسيو تطميقو دي بلو تطميقوس صلوتكم قبروا لنا دخيمان تقولنا تا نفسي جاير املاك سب دغوم يمو سب زغبرو ايفلطن يمو انا هنا تفطرنا تفلطي حمو دغوم يمو تسد محرا دابلنا انا فانوا مالت كان دما يفانوا سكع كندزي حرافنتو مالت سلازي عياو تيلو محاسليلو مليسو دحري ما اواقعي قبل كله ثلاثه نغرات كنغرنا كله نقول لي زي فلاله مش يكون عالي قال لي شنو دا يقبري من ساعه نعم قال لي من ساعه ما حبيتي من عاونا له اكل زيادر قال قصر زي فلي زياره ما زلم تزانيلو ويدما عاديلو አይፈልግኒ ዝዶንቆሮዩ ዝድማ ፈላቂ ኢሉ እግዚአብሔር አምላክ አይፈልግኒ ሰቢዱኩም ቆም ይሩ ዝፈልግ እግዚአብሔር ግን በምንም ተአምር አይፈልግኒ እግዚአብሔር አምላክ አይፈርድኒ ማዓሲ ይፈርድና እንተይልና አብ ጊዜ ምጻት ይፈርድና አብ ዝሕጂ ዋንተ ንዓና ይፈርድናኒ እንታይ ይገብርና መገድ ክልተ ይበና ማይን ሓውን በና ኣብ ወንጀል እንታይ ኢልና ኣሎ እግዚአብሔር አምላክ ወይ ታምራሕና ኢየሱስ እንታይ ኢልና ኣሎ أنا كلتي نجار أقرب الكلو أقرب لك إيجولنا كلتا نجار تاي أقرب الك ماي إسات إسات يودحشان نتيجة إسات تدخله ماي زدين نتيجة ماي كلا تدخلها إتماي نعاقا بزح نجار زهبك أتقملو تحاولنا يبان عكاي سرزي جاير عملا كل جزية بستقبل عليه مقدم يمهري بستقبل عليه مقدم بحب بزوان زلنا يوم تفل عليه عينات سوشيال ميديا بحب زي يوتيوب دينا نولو فيسبوك دينا نولو كان استقبل عليه مقدم سكت بقات أمغون بزيادات أم زي نسمع عنه مقدم يلمج جاير مسكت بتحد وقت طعم جاير مسكت نعنا نحنتنا ولا بجزانا ولا وشاتنا قوينا دهلنا يبصحنا له ولا خمس حجون ريزلنا بيوتيوب نريد لنا مالتي يبصحنا እግዚአብሔር አምላክ ዝተዝኸረ ዝተመስገነ ይሁን ማለት ግን እዚ ኸኸውን ከሎ እዚ ኸኸውን ከሎ ንሕና ከነስተውዕል መገድና ከነጣጥ ይዝግባና ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ድማ ዝተኣቦ ትምህርቲ ዝተዋሃቦ ሓላፍነት እንታይ እንተይልና ኣባጊዕኻ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ሰለስተ ጊዜ ብምሕዳቱ ንምንታይ ሓቢቑ ክንብል ንኽእል ኢና ምዘ نمنت حري قلتينا مبار قويتاي سنعي من بمبال أوراق قدس بيتروس مشهد عاموس ناب عرب زوقح مالتيو قويتا مرحنا يسوس كرسوس كداي جيزيو كحيلوا
كده جزء كحيلو أي فوتوني بمبار كده جزء كحيلو بقى سلسلة جزء كحيلة اللي بقومي سلسلة جزء اللي صوّع تفكر إنه زملة نزلوا بمبالي هورك بسبيدروس حابي ومالك هذا مغنياتي كلهم كم تذكروا فلتيو جاي راملا ندنا يجمع زي كوننا حكي سلازري ندتمالي قدس بيدروس ندارينا بحكي قدس بيدروس ندايل نيرو تمالي بلا تعرف ندايل نيرو ندايلنا اي فطني نحو سحن نزال نفسه نخعقل اي فطني خاوس قد دغمان تغرمكم زي راملا قدم انتاي محرم وانو فرقو بحكي قدس بيدروس تمرنا تمرتي እግዚአብሔር አምላክን እንታይሩ ሙኻኑ ትፈልጡ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ እንተሪናዮ ካብ ነዞም ኩሎም ቤተሰብ ድበዓሉ ሓላፍነት ተዋሂብዩ ንኣገልግሎት ጀሚሩ ማለት እዩ ብዙሕ ወረደይ ብሓሊፉ ኣብ መጀመርያ ስብከቱ 3000 ሰባት ዝመሃረ ኣቦ እዩ ቅዱስ ኣቦ እዩ 3000 ሰባት ናብ እምነት بحنت سكت مالك بحنت سكت زمزة قدس أبوي كمو أبداري نخنرب تعمل عشان داري كبير مالك بزوانة زولو هو تعرفوا عم تشرشة أبرم بحمش حملة قد ما مسكالو دايجيرهم قطعم مأمنا تتعرفون وحيد وقعد بلا حمل حمش زنقرنا داري قالوا نيرون زبال كيسار ناي روم مالتيو እንዳይገሩ ክርስትና አስባህ ምን ጀመረ ሐዋርያት አውመጽዮም ሐዋርያው ጳውሎስ ካልኦት ሐዋርያቱን መመጽዮም ክሰብኩም ጀመሩሞ እቲ ህዝቢ ካብ አምልኮ ጣዖት ናብ ክርስትና ኸይድ ምን ጀመረ ሞአ እዚ ኔሮ ቄሳር ዝበሃል ምስሉ ጌሩ ስገዱ ላይ ክብል ጀሚሩ ስለዝነበረ ነዚ ነገር እዚ ድማ ክርስቲያን ስለዝተቃወሙ ቶም ካልኦት ጣዖታት ተምልኮ ዝነበሩ ዘመንቲ شكر يا الله من حدث أوتهم لغني رمنا حدث أوت مسجاري ولا حد كبير نجار يكونن كريستيان استمروا تمرتجران دايني رندينا جابر على عملاقي نعود رأينا نملك زبدي ويدابر حنا يسوس مسكال تسألنا دما وسبينون داولين تستمرون يوم نزل تمرتزل من عيفة واندينا قيصر ويدما تنقص عفت وان تزنبله عيفة تور ስለዚህ ፈተው ድማንታ ይሩ ነታሮም ተባል ከተማ አፍተዋን ተነበረት ባዕሉ አቃጽይዋ ማለት መሰቃጸላንታ ይሉ ማለት ክርስቲያን የምናና ኸብዝ ገብሩና ዘለው ከምዛ አይነት ትምህርት እንዳ መሃሩ እቶም ናሃና አማልክት ተቆጥዖም ታይገርሞ ይሉ ንሮማ አቃጽሎም ማጥፊዮም ማለት ስለዚህ እቶም ጣዖት አምኑ ዝነበሩ ክርስቲያን እንዳሃደኑ ቆጥሩ ጀሚሮ ማለት ናሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ሽዑ ናሐዋርያ ስኻ እንተሜድካ እዚ ክርስትና ዝኽመውት እዩ እቲ ተሓሳስባና ይስብ ማለት ኩሉ ግዜ ክንሪኦ ዘለና ኣብ ዘመኑ እንዳተደጋገመ ስለ ዝመፅእ እስኻ እንተሜድካ ስኒ ናሐዋርያ ቅዱስ ጴጥሮስ መርሖም ስለ ዝነበረ ሽዑ እኳ ቅዱስ እንተኾነ ዓብዪ መምህር እንተኾነ ግን እታ ቅዱስ ቤተ ክርስቲያን ብመን እያ ትኸይድ እንተኢልና ብመን እያ ትኸይድ ብመን እያ ብውልቀ ሰባት እያ ትኸይድ አይኮነትን እግዚአብሔር ይዝጓስያ ማለት ሽዑባ ዘማ ቦታትና በዓል ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ዓበይቲ ክቡራን መምሃራን ሞአንዖም ዝመስል መምሃራን እኳ ዋላ እንተዘየለውን እንታይ ማለት እዩ ዋላ ሰሙን እንተሓለፉ ካልኦት ቅዱሳን እግዚአብሔር አምላክ እያድጋ ለሃገር ዘንበለ አሃዱ ሄር ዝብል ጽሑፍ ኣለና ብዘይ ሓደ ቅዱስ ሰብስኒ ንሓንቲ ሃገር እንታይ ገብራኒ አይገልፋኒ አይምንናኒ ዝብል ጽሑፍ ኣለና ስለዚህ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ እስኻ እንደሚትካስኒ አንሕና እንተኽንከውን ኢና እዚ ክርስቲያን ባሕ ክብል እዩ ክርስትና ዝበሃል ክጠፍ እዩ ስለዚህ ንዓ ኢሎም ካብ ሮማ ካብታ ከተማ ቀፅሪ ሓቢዮም ኣውፅኦሞ ማለት እዩ ይድለ እዩ ዘሎ ኩሉ ሰብ ዝፈልጦ ኔሮን ደልዩ ዘሎ ኩሎም ቶም ሰራዊት ድማ ሓዝዎ ተባሂሎም መልእኽቲ ተመሓላሊፉ እንዳሃለዎ ከሎ ሐዋርያ ቅዱስ ጴጥሮስ ክሰግር አይገኒ ቶም ክርስቲያን አው ነበሩ ግና ሓቢኦም ንደገ ንሮማ ካብ ሮማ ቀፅሪ ኣውፅኦም ከህልሞ ካሃድም ኢሉ እንዳወፀ ከሎ ወይዳ መድሓና ኢየሱስ ክርስቶስ ልክዕ ከምቲ ናብ ቀራንዮ ክስቀል ከሎ መስቀሉ ተሰኪሙ ዝኸዶ ነበረ ካብ ኢየሩሳሌም ካብ ከተማ ኢየሩሳሌም
نقرانيو مسقول تسكيمو زخودر نبره لك خمو أن مجدي يبغى نبغى مالتنا هارك سبيدروس نهارك سبيدروس مسقوانا بو دايزن واو قلت هاي لا تقبر الله حجي أبي يرسلم أقراني رو أي سقل كان حجي قد أنت تقبر من سيخ السكال يقولوا ما هارك سبيدروس دما إذا تيجي عملا بيتام رحنا سبيدروس دما نو إسقى موت فريقات هادم سلزل لقص عنه داغماين السكال ينروم دعت زلقو يقولوا ما هم مسؤولات حسابو تراش قريبو هارك سبيدروس نبي غير مالتي نبي كتمريسو نروما تمريسو هادم تحسب وصي زنبر خبروما وصي زنبر نروما تمريسو نروما مستملسه نفسو تاغيرو مالتي حليفو هاب حليفو قوا اقول لك زغر نغر هارك سبيدروس بيدام الحنان يسكس كسكل كل خمسي تسغيل ميزا كمزيلو زي زي مسألة زين العالم غيره زي ما نتحت غيريو تسغيلو بيدام الحنان يسوع كريستوس حوالي سبيدروس دمان سقلوا مسواتو أمسكر بار زفردو أمسكر تسقيلو يموت مسولو نو أنا اسمع أملاخي أمسكر كسكالا يبقاني تايلا نتمسكر تايورو نقول كل أبو برومو أنا تخبريلو نقول كل أبو خمس تسقلا نفلت مالتي وإذا من عنا يسبر زابزون قال لهم عندي استنبلنا تايزبل أباقي عبد العمسولو أفقد عسر شمون تايبل نسخة بس حقول لها نسخة بس حقول لها بعد غد عادي كان أصدق خيال خيلنا بركة مسارك كابنا أداوكا كم العلمو كالي كم زعتك نبزيد الخيون كم زوزدك بحق أبلك عبدو إزيز بلا إبن أهلا كل شيء عنس كنا قرنا قلنا تايبل إزيز بلا بيتروس بخميس بلا موتنا أملاك تخبرو خمس اللوم إزي مستزارة بالما صعب النور قدس بيتروس تايل لو مالتي صعب النعا صعب اللو مالتي صعب النمسولو هورا قدس بيتروسن قدس يوحنس كوينم دما دتحريو صعبو سلازي إزي قالات إزي بطعمي رزيو ترقامي أول بطعمي عميقيو قد እግዚአብሔር አምላክ بزبغدو እግዚአብሔር አምላክ بزنقرنا نزي مسل سلازي نحنا موقعسنا خنصنا بحبي أبز أوانزي بزحات وررتيهم زلون بزحات منطقتيهم زلونا بزحات ما قد سقام سرديهم زلونا بحكي كاملنا نتيهم قوصو زقالوصو بزحات منافستيهم زلون مالتي سلازي تبدي بقبرهم يقوم تفطوهم بتمرتهم يقوم تفطوهم زبالة قال قدس مسحاب زبالة كابز خنحلوهم كنقالس يزقبالنا نطوم بتحدينا زلوهم مالتي نايلو ما عند تمرتنا ما نايلو ما عند تمرتنا نزع عن الزبالة غدي يزم حلالي دقنا بيالو أنحنا بيالو اندابلنا نفسنا خن حتى يزقبالنا مالتي بقومون زيادة عملا بحق خمسة حتى نحن فلتالنا حلو تباهلنا أصنعهم حلو تباهلنا دقاقنا خم نقرأ كل جزء قبر عيد الدنيا عند أول زمرو أقول الله زمان أنت مالتي زخنا نقر تجبركم شكري منهم تذكرون نقر حادثة نقوله خمسون بيترينا خالون نقوله أفتح إنه تام ساعتها نجزيه بدلنا بدزخنا مقدي نطفقه تخيلوا داتسن حقنا مش هرشان تاي هون تينا هاي ما نود يقولوا الحمد نقر زي يقولوا وين يسرف نقول بعد أبعد منا وحده الصلاتكم من درنا خلقه صنعنا دخلنا جنا نام ما فتصم تام سقلو نايمن أبنت كمر تيلنا أبزع عجزلو خريستياننا زبلو زنورو نرأيهم أبنت 100 عام علميهم لما 100 عام علميهم لما 5 عام علميهم أبزوا أنا سنتاي كوينا مالو تيلنا ሃይማኖት ዘይብሎም ኮይኖም ተሪፎም ኣለዉ ዶ የሉ ክርስቲያን ዝበሃል ኣብዚ ዓዲ ኣሎ ሓቂ እንተሪእና የለን ክንብል እቲ ዝተምርኦ እንታይ እዩ እንተኢልና እቲ መሰረቶም ስለዘይደልደለ እዩ እቲ መሰረቶም ፅኑዕ ስለዘይኮነ እዩ እቲ ትምህርቶም ብውልቀ ሰባት ዝምራሕ ስለዝኾነ እዩ እግዚአብሔር ኣምላክ ሓንቲ ዶግማ ሒዞም ሓንቲ ትምህርቲ ሒዞም ንዘመናት
ቅዱስ ቤተ ክርስቲያን አንተሪና ንኽልተ ሽሕ ዘመን ዳኣክል ሓንቲ ዶግማ ሓንቲ ትምህርቲ ከይቀየረት እስካብ ዘመን ዝበፂሓ ዘላ ንዋልባት ገሊኦም ሰባት እንታይ ኢሎም ክሓስቡ ይኽእሉ እዮም እዚኣ ኣሪጋ እያ እዚኣ ከምዚ ኮይና እዚ ከምዚ ኮይና ኢሎም ክሓስቡ ይኽእሉ እዮም ግን ከምኡ ኣይኮነን ዝኣረገ ዶ 2,000 ዓመት ዝፀንሕ እዩ ወይ ከም ኣተሓሳስባ ናቶም ስኒ ዝኣርግ እንተኮይኑ ኣብ 100 ዓመት ደይጠፍእ እዛ ቤተክርስትያን እዚኣ ዝኣርግ እንተኮይኑ ኣብ 200 ዓመት ደይጠፍእ ዝኣርግ እንተኮይኑ ኣብ 100 ዓመት ዘይጠፍእ እዛ ቤተክርስትያን እዚኣ ንሃና ቤተክርስትያን እኮ በዓል ኣቡነ ኣረጋዊ እንተሪእና ሕጂ በዓል ኣቡነ ኣረጋዊ ክንደይ ዓመት ገይሮም ኣለዉ ካብዚ ምድሪ እዚ ካብ ዝፈልሱ ወይ ድማ ካብ ደብረ ዳሞ ካብ ዝፈልሱ ክንደይ ዓመት ገይሮም እስካብ ሕጂ ክንደይ ዓመት ገይሮም ኣለዉ እንተኢልና ልዕሊ 1600 ዓመት ገይሮም ኣለዉ ልዕሊ 1600 እስካብ ሕጂ ኣቡነ ኣረጋዊ ንብል ኣላ ቅዱስ ጊዮርጊስ ካብ ዝሓልፍ ክንደይ ዓመት ገይሩ ኣሎ እንተኢልና ልዕሊ 1800 ዓመት ገይሩ ኣሎ ቅዱስ ጊዮርጊስ እስካብ ሕጂ ቅዱስ ጊዮርጊስ ንብል ኣላ ዝበል እንተዝኸውን ኣብዚ 1800 ስምና ኣቡነ ኣረጋዊ ዘይጠፍእ ሽምና ጎይታ መድሓኒና ኢየሱስ ክርስቶስ እሞ ንግደፎ ሽምና ኣቡነ ኣረጋዊ ዘይጠፍእ ኣብ 1800 ዓመት ኣብ 1600 ዓመት ናይዞም ቅዱሳን እግዚኣብሔር ከማን ኣቡነ ሊባኖስ ክንብል ከለና ኣብ ሃም ገዳም ሃም ዘለዎ ኣቡነ ሊባኖስ ኢልና ክንፅውዕ ከለና ክንደይ ዓመት ገይሮም ኣለዉ እንተኢልና 700 ዓመት ከባቢ ገይሮም ኣለዉ ኣቡነ ሊባኖስ 700 ዓመት ገይሮም ኣለዉ ሽሞም ንምንታይ ዘይጠፍእ ስለዝገይረ ከምኡ ኣይኮነን ሓደ ሰብ ታሪኹ ዝፈልጥ እንተኮይኑ ሓደ ሰብ እምነቱ ብሓቂ ዝፈልጥ እንተኮይኑ ኣይጠራጠርን እዩ ናብ የማን ፀጋምና ይብልኒ እሞ ስለዚ መጓሰና ከነፅኒዓ ቅዱስ ቤተክርስትያንና ሎመዓልቲ ትመረና ንዓይንኹም ሓውኹም ፅኒኢልኩም ስለዝሰማዕኹም እግዚኣብሔር ኣምላክ ኣብ ትገብርዎ ጸሎት ፅኒኢሉ ይስማዓኹም ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር አሜን እግዚአብሔር ይመስገን መቼም ሁሉ ጊዜ ቤተ ክርስቲያን መሰሰርጎ ዋይም ዞም ብዛና ውሳን ዝኾኑ ህዝብና ብሓፂሩ ብሓቂ ኩሉ ጊዜ ሞኻ ብተደጋጋሚ ሓደ መዓልቲ ክልተ መዓልቲ ዝጥራሕ ዘይከውን ኩሉ ጊዜ ዘንተዕለት ከምቲ ዝተማሃርናዮ መቸም እቲ ንበልዖ ንሰትዮ ኩሉ ጊዜ ኢና ንደልት ኣብ ቤተክርስትያን ከምኡ ትደልያ ብዝብል ኣተሓሳስባ ኩሉ ጊዜ መሰምፅዮ እሞ እግዚኣብሔር ኣምላክ ዘጉደልኩም ወይ ተከኣልኩም ዓስሪ ቅዱሳን ድማ ይኽፈልኩም ማማፋና ናይ ኣባልነት ናይ ክልተ ወርሒ ሚእቲ ኣምፅአን ኣለዋ እግዚኣብሔር ኣምላክ ዘጉደልኩኖ ተከኣልክን ኣባይ ማነ ድማ ናይ መቐደስ 50 ኣባይ ማነ يغريتها بيمان دما $50 كم دما إتان ويني تواب كلام سيمنا لو زيارة أملاك نعخمون زغلكم ويتكالكم سرقة ناي أسرات بخرات عصر ميتي ناي مقدس دما 50 دما سرقة حفتنا دينا أمسنا لو زيارة أملاك زغلكم ويتكالكم مامالة إبراهيم كمونا مقدس ميتي نايلوم فتحات دما ناي ولا ميكائيل ابن أزفت حنا دما داخلنا ميتي ناي مبسعة كدانا مصابر حفتنا سدرا بيت داخلنا دما كنت ميتي توسعي بونا لو مامالة لم قبروا دما كنت ميتي $1 سيستر لندن شمعي سلاسي فتقو يوم زبالو سدرا ويدما حفتنا ويحونا دما حمشة ميدي ومنا لو زيارة أملاك زودلكم ويتكالكم كمتي زولكم ودما دس سلاسي أتتمنيتكم هاكم يهاكم نايمو بعد ما همو إسراء ومدما $50 يومنا لو زيارة أملاك نقولاتكم زودلكم يتكالكم ما فناون أمسينا نالوا إتان
ወይኒ فهمين سينا الله اللهم جارم لكم كلكم زبركم يتوكلكم بركة أبطال سكام بسكرسنا بعلنا يقدرنا شن صلاة هذا صلاة أنو سيستر لهم تدخلكم كفلا ولا صليكم ولا تقواكم من السويت الكريستيان يسري لكم هدياتكم وزقبالكم بأيمرو أو بأي أيمرو بزعل في ماركم وبزي مسيقكم بنت سقاو سقاو ملكوتو بنت دمو دمه بوسرات ኢየሱስ ክርስቶስ ወልደ እግዚአብሔር ወልደ ማርያም በድንግልና ሕልና ወድንግልና ሥጋ ወድንግልና ዓለም እግዚኦ መሐረና ክርስቶስ መልዓ 12 ጊዜ بزح على في محرنا بزمت صد معك بنا وبد ما بنت استمرنا من العصر كل زي زيابير يالو سلا كلك كلنا كلنا بارك يا بسنا وسكلنا بارك سنا يدمرنا روح زوالنا سكاو كل سكاو موكورا كبرنا مقدس نصبر وحنا قدس ملاك واسينا صلاتنا مهللنا عشرنا نسحنا قداسنا تقبها سميت المحر الاخرنا نقول عن بركه قدس انوارخنا هاي ما لنا ارتبس هذن عنا نزلنا عدا امريكا هاجرستي من بقر بارخنا قدسنا نهاجرنا ارترا بناتنا تحولنا ابزع علم تعرف حوارنا بوتاتنا يهلهم سواتي ارترا نفسها قبر ولد ميكائيل ولد ميكائيل ولد ميكائيل ولا تمدن ولا تمدن آجره هو تمن سمع وارسلنا نقول لهم سدرابيتهم مضبوط أنا لا أخذنا أمن قصة سمع كلهم قدسان هم نزحف وزحفنا إن تبز قد لا بعض نزحهم قدسان لا تيارملنا أول نزوا سمع نتقم كلنا قدس مكاتم تعب من قصتك وهم قاعدك كما بسمع كما هو من لا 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 حاولنا هديك لنا عبسان وجقاين منهن ندق زابس تابعت نفسي هوست مسوت الله دنن وفعلان
قل له مزيعة بيت منس هايدو سلام قدس جبريل ملاك سلام انجل بلناجي ودنجل وسط مجيا بير سبا سلام لج روتان كي من سوبرو بريس بس السجي قوم تتلا يا بيمسلج سالي وسل هرتن ديان ابو كرول يسوع كريستوس كميت دي غير يا غير يا غير افتح مثلا ما يدقون تفريق تمام وهوة ركما بهاد مسكلو ليسوس كريستوس بهاد مسكلو تكان ساينا وهوة ركما بهاد مسكلو ليسوس كريستوس بهاد مسكلو شياك ازيون عاقلت ونسيبها شياك ازيون ونسيبها برهم معك برهم معك من كوس دوكم نعم مثلا هذا كله زين ما يدق مخلوق كفر كفر كل اللي أبي يتفضل اللي أيتوه أملهم سقوم قاعد أنهبكم تورجع جرس الليلة تمام تعال كده أنت ما عرفت بيت اللي هو هو كان يفهم هذا الذي يقول بالموضوع